ناراض نه ٿي هڪ ڳالهه چوان. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان تون مون کي ڏاڍي وڻندي آن. ڪري مست ڇڏيندي آن مون کي جڏهن نيڻ کڻي تون ڏسندي آن. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان تون مون کي ڏاڍي وڻندي آن. تنهنجو حسن مٺي لاجواب آهي تنهنجو پيار ملي اهو خواب آهي. سڀني دوستن کي اسلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي. هي خوبصورت منظر ڪينجهر جو ۽ ڪينجهر تي آيو آهيان ۽ ڪينجهر تي اچي ڪري ۽ مان پنهنجو مشهور گيت نه چوان ته ائين مون کي مزو نه ايندو جيڪو ياد آهي دوستو ۽ ڪجهه سٽون. هتي هزار حسينن جو ڄڻ ته لڳل هو ميلو. ڏسي رهيا هو ميلو لڳو پيو آهي تمام خوبصورت. هتي هزار حسينن جو ڄڻ ته لڳل هو ميلو. ۽ هيڏي ساري ميڙ ۾ بس آئون هيم اڪيلو مولا يار ڏي ها مولا يار ڏي هو مولا يار ڏي. ڪينجهر تي مان گهمڻ جي خيال سان جمعي جي ڏينهن نڪري پيم. هر ڪنهن سان گڏ سهڻا هيا مان اڪيلو بور ڏاڍو ٿيم. او هر ڪا جوڙي جوڙي ڏسي مان دعا ويا گهرندو هيم مولا يار ڏي ها مولا يار ڏي هو مولا يار ڏي. دوستو توهان دوستن جي وڏي مهرباني ۽ اميد اهي ته ائين ئي ڪينجهر تي ايندو ۽ اڪيلا ايندو جوڙي ۾ ويندو. السلام عليڪم دوستو اسان هي ڪينجهر ۾ اندر ٻيڙي تي سير سفر ڪري رهيا آهيون توهان ڏسي رهيا آهيو هي ڪينجهر ڪپ تي هي اندر جيڪو زبردست پاڻي جو منظر آهي هي عبدالستار کهاوڙ صاحب ستار لاڙ صاحب عبدالهادي ڀٽي صاحب ۽ مان سڄي سنگت سان اسان هي سير ٿا ڪيون تمام گهڻو مزو ٿو اچي زبردست منظر آ ۽ توهان ڏسي رهيا آهيو ته هي سنڌ جي سونهن آ ايڏو خوبصورت منظر آ مٿئون آسمان تي ڪڪر ڇانيل آهن ۽ هيٺ جيڪو ڪينجهر جيڪو آ اهو هندورو ٿي پيو آ تمام وڏو زبردست منظر آ ۽ انشاء الله تعالي هي سڄي سنگت جيڪو آ هاڻي ڪينجهر جو سفر ڪندي ڏاڍو مزو آ. دوستو هي ڏسي رهيا آهيو ڪيڏو پيارو منظر آ هي ري هي ڪينجهر هي ري ڪينجهر. السلام عليڪم دوستو دوستو ڪينجهر هي ڏسو هي ڏسو ٻئي سڻو. ٿورو ئي آهه ۽ ريشي آهي. او اهي اهي اها ٿي رهي پراڻي جوڙي 50 سال کان مٿي ڪرايو 80 سال جو عبدالستار خواهر ۽ 75 سال جو عبدالهادي بگٽي پر هادي اڃا ينگ لڳو پيو آ جهونا آهن سائين پر اسان يا ائين چوندا آهيون ته اسان نوجوان آهن ٻئي دا عبدالستار خواهر صاحب ۽ عبدالهادي بگٽي صاحب ماشاء الله هي اسان جي ڪينجهر جا منظر ها ها واه سائين واه واه سائين واه. سائين وڏو پيارو منظر آ ڪينجهر جو ۽ توهان سڀن کي جيڪي ڏسي رهيا آهيو سڀن کي اسلام عليڪم يا علي مدد جيئي سنڌ ۽ جيڪڏهن اسان جا گڏ هجو ها ته هي ڪينجهر جو خوبصورت منظر توهان کي به ڏيکاريو ها گهمايو ها. هي ڏسو ڪيڏو پيارو منظر آ. تمام پيارو منظر آهي. واه سائين واه واه سائين واه هي ري منهنجو راڻو هي. وڏي مھرباني دوستن جي وڏي مھرباني قرب لک ٿورا توھان جا لک ٿورا.